گوادر ءُ آئی ءِ کش ءُ گوراں باڑ جنگ ءِ حال دروگ ثابت بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ اے وڑیں حال رد کتگاں ءُ گوشتگ کہ گوادر ءَ باڑ جنگ ءِ حالاں راستی ءَ گوں ہمدپ نیاں۔ آئی ءَ گوشتگ کہ اے دگہ مزنیں شہرانی وڑا سیف سٹی ءِ منصوبہ ہم بلوچستان سرکار ءَ چہ منظور بوتگیں پروجیکٹ ایں۔ اے پروجیکٹ ءِ مول ءُ مراد جرائم، شپکی ءُ ناشرکاری ءَ دارگ ایں۔ گوادر ءَ باڑ جنگ ءِ گپ دروگ ءُ پروپیگنڈے آں۔ ڈپٹی کمشنر گوادر ءَ گوشتگ کہ اے پروپیگنڈا ہما وھد ءَ بندات بوتگاں، وھدے گوادر ءَ انڈسٹریل ایگریکلچر پارک ءِ افتتاح بوتگ ءُ گوادر انٹرنیشنل بالی پٹ وتی گڈی مراحل ءَ سر بوتگ۔ گوادر ءُ آئی ءِ کش ءُ گوراں باڑ جنگ ءِ حال دروگ ثابت بوتگ۔ ڈپٹی کمشنر ءَ اے وڑیں حال رد کتگاں ءُ گوشتگ کہ گوادر ءَ باڑ جنگ ءِ حالاں راستی ءَ گوں ہمدپ نیاں۔ آئی ءَ گوشتگ کہ اے دگہ مزنیں شہرانی وڑا سیف سٹی ءِ منصوبہ ہم بلوچستان سرکار ءَ چہ منظور بوتگیں پروجیکٹ ایں۔ اے پروجیکٹ ءِ مول ءُ مراد جرائم، شپکی ءُ ناشرکاری ءَ دارگ ایں۔ گوادر ءَ باڑ جنگ ءِ گپ دروگ ءُ پروپیگنڈے آں۔ ڈپٹی کمشنر گوادر ءَ گوشتگ کہ اے پروپیگنڈا ہما وھد ءَ بندات بوتگاں، وھدے گوادر ءَ انڈسٹریل ایگریکلچر پارک ءِ افتتاح بوتگ ءُ گوادر انٹرنیشنل بالی پٹ وتی گڈی مراحل ءَ سر بوتگ۔